إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلموا ما تقولون ولا جنبا إلا عابر سبيل حتى تغتسلوا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم إن الله كان عفوا غفورا محترم حاضرین مسلمانان ورونو دا علی رضی اللہ تعالی عنہ سیرت منگا دا اللہ پا فضل سرا شروع کرے ہو مکی جمعہ کے دا تفصیل منگا کرے ہو چی دا دا کفالت دا دا تربیت دا دا پرورش دا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پکور کی شوی ہو دے وجنا علی رضی اللہ تعالی عنہ اللہ تعالی پا قرآن کریم کے پو امور کرے وا نن منگا اغا اصول بیانو اغا طریق کار بیانو چی علی رضی اللہ تعالی عنہ یوازی دا قرآن کریم الفاظ نو یاد کری چی گنی دے صرف یوازی دا قرآن پا الفاظو پواو دائی پا قیرت باندے پا حفظ باندے او باقی دا سن خبر نو نا دا الفاظو دا قیرت سرا سرا دا قرآن کریم چی کم مقصد نزول القرآن دے علی رضی اللہ تعالی عنہ تا پا آغیبان حق گہرا بصیرت حاصل ہو دا قرآن کریم دا نزول مقاصد داغی آیاتونا مسائل رائستل
استنباطات کول او چې دا صورت دا آیتی کلمہ منگ تا صدر سرا کئی پاغی علی رضی اللہ تعالیٰ عنہ پویاو او دا مقصد دے دا ہر آسمانی کتاب چھ داغی پا مقاصد و انسان زان پویا کی باقی ہو عرب اہل لغتو آئی ہو پدی پوئے دل چھ ان اللذین آمنو وعملوا الصالحات دا الفاظ دا آیات عجیبا خبرو خبرو کم استعمالو دا موصولات دی دا اسماء اشارات دی دا دا گرامر قوانین دی دا حوسم چی عرب و تلارشی عربی محاورہ اورے ام دا الفاظ دا قرآن کریم اسم اوی استعمالی نو یوازی پا الفاظو باندے انحصار مسلمانان لندی پکار چوکی چو یو قرآن یاد کیو بس باقی خبر ختم ددی ہو توتی چوری خوری مثال لے چی توتی ہو دغا ٹھکے یاد کو او باقی توتی نپوئی گی چیز سوے مخا نو بیا بداغ خلکم دغا حالی قرآن بوائی لیکن دائی پا مقاصدو بنپوئی نو علی رضی اللہ تعالیٰ عنہ بازی اصول وزکڑیو بعض اساس او قوانین وضع کریو چھ پاغی دے روان اگر دیر اگت تفصیلی باس دے خمنگ دا دی سیرت مطابق یو چند اصول بیانوں در تا یو اصل پائے کی داو چدتا اللہ تعالی پا ناسخ او پا منسوخ باندے گہرہ عبور ورکڑے ہو دیتا ہوئے العلم بن ناسخی والمنسوخی دے وزاد زتا ستکم قرآن پاک کے بازی دا سے آیات دی بازی دا سے احکامات دی دارنگی پا حدیثو کمشتا چھ داغی تعلق دے ابتدا دے اسلام سر دے رست دورنو کی بیاغ منسوخ شوی تلاوت او سمشتا و عمل پی منسوخ دے نو کیا او سڑی دا دا ناسخ و دا منسوخ علم دا غصر نوی آپ دی سپوئی گی چیار دا دی حکم دا دی آیتی کلیمی تعلق دا ابتدا دے اسلام سر دے آسپوئی گی دیتا ویلی کی گی علم دا ناسخ و منسوخ تعریف ہم دغا علماء کی رفع الحکم الشرعی بخطاب متاخرن عنہ ناسخ ہم دغی توئی مخی او حکم اللہ را لی گلی دیرستنی حکم باندے دا مخکنے حکم دا ختم شوز پاغیو سامل کول نشتا دائی مثال زتا اس تا بیان کم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابتدائی دورو دا اسلام ابتدائی ادوارو خلقو کلا بود پر استیوا قبر پر استیوا رسول اللہ علیہ وسلم منع اکرلا چھ تاسو با دیرو تا نزے زیارتونو لبا نزے قبرونو لبا نزے دا دید پارا چھ دید ذہنونو نا دا دا قبر پرستے تعظیم دا دی خلقونا ختم شی
वक़्त तेरे दो रसूलुल्लाह सलम इजाज़ा उकड़ा चिकुन तो नहाई तो कुम अंज्यारतिल कुबूरी अला फुजूरुहा फइन्नहा तुज़क्किरु लकुमुल आखिरा। खबरदार माता सो मन कड़ी वही ची ज्यारत द कब्रुन बन कवे हो उस ज्यारत द कब्रुन कवे अदिरो तजे जका अदिरो तक सर इंसान ताखिरत रायाच गोर कुन तो नहाई तो कुमन ज्यारत कुबूर इब्तिदा के मन हवा दा हदीस रागे देन पता लगे दा चिमख की सुन रिवायात दी सोना अहकाम दी और पैगंबर पाक मन दागी नकड़े दा अगर खत्म शु दे तो नासिख मनसूख हुई। बल मिसाल दर गम कुरान करीम की अल्लाह ताला दरोजी अहकाम बयान यौम सलब की दा बयान वाल्लदीना युतीकूनहु फिदियत तुआम मिस्कीन कम कसान च अगद रोजी निवलो ताकत लरी रोजे निवलेशी दे दे खैर दे रोजे निनीसी फिदिया दे वर की यो तबसीर पर देखे दा दे वाल्लदीना युतीकूनहु अल्लाह फरमाई लाजिम दी पाक सानो बांधे चा दरोजी निवलो ताकत लरी औ दे रोजा ननीसी नुफिदिया दी वर की नुदा मसलो सही दा नर सही फिदिया हो बाग सड़े वर कई जी ताकत न लरी का ना और दिल तो जी ताकत लरी नु खैर दे पता हो लगे दा चिदे आयती कलिमे ताल्लुक द इब्तिदा दे इस्लाम सर दे इब्तिदा दे इस्लाम की दा मसलवा चिचा दरोजी निवलो ताकतम लरलो और रोजे ननी वाला खैर दे नदी निवला फिदिया दे वर कोला आयत रागे फमन शहिद मिनकुम शहर फलियसुम बास द देन बाद चिसोक द रोजी ताकत लरी दे ब खाम खा रोजे नीसी द दिन ब फिदिया न कबली न दा आयत मनसूखुल हुकम शो कनश दे तवे लिखीगी इलम द नासिख व मनसूख जान पोया के प दीन इस्लाम प फहम बांधे द कुरान करीम द पोए द पारा इलम द नासिह मनसूख दायो अजीम रुकन देख। अक्सर आवाम ना यादासी निमचा मुला बुआ आगे न जमुंग गिलड़े रखी की खा इलम वरसर नवी वलेकिन दागी बावजूदम दर्स कुरानम कई हदीसम वही बयानूनम कई अफसोस पदे पकार दे चालक दाहो दल्लाह दीन दे दे तसंगस पक गोरे लग्याई खा। अक्सर खलक मुंगवीनु मदारिस मदारिस नहीं वीली ससनद या डिग्री मरसर नहीं पदी उसूलम पोया नहीं गुरु इप्लान की जय के दर्श कुरान कई सड़े हैरान शिया दीत चि जुलम नई नु जुलम बल सत वही चितालदा जरूरत चादर कुड़ लो। अक्सर जुमातुनों की जमंग तजुर्बे मुताबिक नु सादा मुसलमान खुदा गुमान गई चेयर अल्लाह किताब वही मुंग तड़ी रे खेखे मसले गई खा नु खेखे मसले हो पुस्कुल के उस्ताजम गई पकोर के प्लारम कई मोरम कई तो खो खो मसलो खुदा मकसद ने है ना चित दे अल्लाह किताब को लो क्या वे देखा देवजना इलम द नासिख मनसूख
دا دمر یو عظیم رکن دے دا اللہ دے کتاب دا فهم دا پارا چے امام زرکشی اگا یو کتاب لکلے دے البرحان فی علوم القرآن پائی کی دا خبر آگا کئی خا اور شیخ عبدالسلام رحمہ اللہ آغم یو کتاب لکلے تنشیط الاذہان پنم پائی کی امدالی کی آغا لکی وَلَا يَجُوزُ لِأَحَدٍ أَن يُفَسِّرَ كِتَابَ اللَّهِ إِلَّا بَعْدَ أَن يَعْرِفَ مِنْهُ النَّاسِخَ وَالْمَنْسُوخَ دَيَوْ كَسْ دَپَارَا دَيَوْ عَالِمْ دَپَارَا مُلَا دَپَارَا دَخَزِ دَپَارَا خَزَبَمْ يَادَ كُورَا کیسے دیری بھی زمان دی مالت کی ندی جائز چا آغا دا اللہ دا کتاب تفسیرو کی دائی ترجمہو کی پس دا آغینا چھ دا ناسخ و منسوخ نہیں پی جندلی دا چال جائز ندی ہوئی پوئے گے کا نہ پوئے گے ایچ چالم ندی جائز چھ دا اللہ دا کتاب تفسیرو کی پس دا آغینا چھ دے ناسخ و منسوخ پی جنی داغین بعد بدے جماعت کے قرآن کیوں لو کی خلق و تب ہوئی دا اللہ کتاب بیانی گی کینے نو بس دا چاچ شوقی کینی با دا چاچ نہیں نبا کینی خستان نظام بسی روانی خوا زرکشی برحان کیلی کی دغ وجدہ چالی رضی اللہ تعالیٰ عنہ تفسیر قرطبی ابن کثیرم واقعی ذکر کی چاہا سڑی تا بڑے سخ ہو سکے دو چھ کم سڑی بد زاننا دا دین مسئلے کا والے ممبر و محراب بینی والے مسئلہ بینی والے جماعت بینی والے اور نور غریب پس ککڑنا ہو او خلکو تے بے دین بیانا ولو علی با داغ سڑی سخت بیزتی کا ولا چھ کینا تا تسوکوی چھ دا اللہ دین بیانا وا پس پوئے گے ناو دین بیانے نو کرتبی دل تلی کی یو رز علی رضی اللہ تعالیٰ عنہ یو جماعت تور ننواتو جماعت کی دمون نبات یو افلاتونو درے دلو مونگ بورتا افلاتونو ویونو خواہ کہ جی مولا نے یو بیان کی او درے دلو خلقو توائی کینے کینے دا اللہ دا دین خبری کی گی کینے عوام خو چی دا اللہ نم ووری نخام خوا کٹول نشی کینہ سے لست کسان ہو کینی دا اللہ دین وی بیانی گی علی رضی اللہ تعالیٰ عنہ ورطوائی او مولی سیبا اتارف الناسخ والمنسوخ تچدا کمی مسئلے کے خلقو تا دین بیانے تا ناسخ و منسوخ پی جانے چھ ناسخ منسوخ ستا ہوئی دیور تا ہوئی نا ناسخ منسوخ خونا پی جانم خلقو تا دا بیان کو مچے کونڈے ماں چاوے آو نالو کے گن ماں چاوے کسو کے ماں ادرے گے دا بیان بم عالم کئی گورے خواہ آغا ور توئی چھ ناسخ منسوخ نپی جنے نو حلکتا و احلکتا زاندم تبا و برباد کرلو او دا کم چھ تا تناس دی دا ہوا سم تبا و برباد دی چھ مولا غیر مولا نپی جنے او در تناس دی زاندم تبا کو خواہ اوزوی دا دی جماعت نخواہ تا تچائی اختیار در کرے رہے خواہ نن پا ایمانی وایا کہ علی جواندیوے کنا دیر جماعتو نبشاروے دیر مدرسے بشاروے ٹول بے پارا کرے وے شڑلی بے وے چستاسو علم نشتاو خلقو تا دین بیانوے دانن چی امت مسلمہ کی فسادات دی گمراہے دی غلط نظائر و عقائد دی دا وجم دا غدق ہر زرے پٹکے ہوئی
چا پینزه گزه و چا شپک گزه چا دره گزه پتکه بیوالی خواه بازو پکی رو مالون زورن کری دا ویده تکڑ مولا دیخا آ غریب کده سن خبر یو کنی خبر و صرف خوش آوازی شیرون میرون وی عبدالرحمن بابا ٹپی وی تیوی کده منبر در ٹپو زیره آواز کی خوش آوازی بی عوام غلی را غلی دو که کئیه بس وی جی دا عالم دے دین عالم ہی دین دے او خوش بکا سات با کتاب و سنت پا خلاف کی کئی لگیا بئی دا کتاب و سنت مخالفت با پا منبر باندے پا محراب باندے با کئی تاسو بوائے چی پا منبر و محراب بسنگا کئی خوا زانتا با عالم وی نند دین پا جامع کی دا کتاب و سنت مخالفت روان دیخ عوام خودی خبری تا سوچ نکی کنا عوام خودی وستاز پکار دی وستاز افریدیان ورد وستاز ہوئی وستاز پکار دی که وستاز سمرا کم امدنے والا وستازی ہوئی داخل دیخ بس وستاز نسوارم مچئی سگرٹمز کی ارہ بلا کئی خواب خو ظاہری ڈیکوریشن دا وستاز چی ٹکوی کنا او نکاہ ترلیشی او جنازہ کولیشی او پا خوش آوازے کی قل ہو اللہ واحد ویلیشی بس عوام وی دا دن بلغت علم نشتری او بیا چی پینزم انا پٹکیم پسری واہ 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 نن پا سوشل میڈیا باندے دغ بکاسات دا کتاب و سنت خلاف روان دی تازو خبر نئے خواہ دا حق دعوت خلاف دا کتاب و سنت مخالفت دا صحیح نظری او دا صحیح عقیدی مخالفت نن پا منبر و محراب باندے شروع دی دا علم پا جامع کے ظاہری ڈیکوریشن پا جامع کی پا خوابا دا دین مخالفت چرت یو کس دو کولو جہل پا بنیاد باندے ناپو یا بو بل سا مقصد بے ہو اس خوالا سبیل الاعلان کی جامع دا علماء ہوئی میڈیا باندے مخالفتو نہ خوا چونکہ دور حاضرہ ہر دور خپل خپل دا دعوت دا نصر و اشاعت اللہ تعالیٰ اسباب پیدا کری لوڈ سپیکر نو لوڈ سپیکر پیدا شو ریڈو پیدا شو ریڈو با دم رو چی پدے ملکی با دننکار کے دلو زلکی با کے دلو اللہ تعالیٰ دا میڈیا پیدا کرلا دا دے پزریہ باندے علماء خپل دعوت دا دنیا گوٹ گوٹ ترسی نرسی گی خواب الحمدللہ زمنگا دا پختنو زمنگا دا اہل الحدیثو یو خوک جب عالم او زمنگ دا دی صوبی دا خیبر پختنخوا یو مایناز عالم چا الحمدللہ پختنوں کی زماد علم مطابق پا پختنوں کی پا سوشل میڈیا باندے چکم کردار ہر آغت آدا کرے دے دخل کو دا اصلاح کولو دائی دا نظریاتو جوڑاولو فضیلت و شیخ ابو حسان اسحاق ساتی حفظہ اللہ تعالی ٹک دا اغا دلتا کی نو سیگی اغا پا سعودیا کی ہو سیگی لیکن دا اغا زینے دا نیٹورک دم رکوی دے چاہا کارم دے دعوت تبیلے دے دا سلفیت دعوت دا اہل الحدیث توب دعوت پا نرم انداز باندے پا دلیل باندے علمی میدان کی الحمدللہ عوام مسلمانانو تا
او خاص کر پختنو تا زویم چی پختانا اسم غلط و عقائدو کی مبتلائی دا بددی بدبختی نرم انداز کی دعوت کئی خواہ دا ہر مسئلے وضاحت تا حدیث و رانا کی اہل بدع خلق دا کتاب و سنت مخالفین مبتدعین صوفیاء متصوفا دائی دکاندارے بندشوے داغی اڈی بندشوے آئی چرد دا دعوت برداشت گئی آئی غصہ کیشو قسمہ قسم کنزلی پروپیگنڈے الزامات پاگا پسی ہو لگی دل اپل اور زمائیو کلپ دے اسفات مولانو آورد پٹکیم والے زانت مولام ہوئی شیخ ابو حسان حفظہ اللہ تعالی ماہو بیان داغن ندے آورے دلے خواہی نہ پتہ لگی کی دیش دد کرامت پبارک سب باس کری کرامت دا اولیاؤ پبارک بے باس کری ندور پسی سویلی دی دیور توئی او وابیانو ابو حسان نم خاص کر علی چی تاسو کرامت نمانے او تاسو دبا باگانو نمانے آغا دا بیان بچر دا گری چی یرا دا دی پا کتابونو کی یاد دی علماء وی ما ہو خپلا ندے آورے دلے چی یرا یو سرے وعدو کی کنا او آغا سرے امریکی تا یا بل ملک تا لارشی او سلور پینز کالا دیکھ پلی خزی سر نہیں ملاو او دا دی خزی بچے پیدا شی نو دا بچے با داغن حسابی ولی وی دا کرامتن دے خزی تا رسیدگی کردی دا خا اس پا دی دین منگ نپوئی گو خا نو شیخ ابو حسان حفظہ اللہ با کی دے شی پا دی رد کردی چھ منگ کرامت اہل الحدیث منو خدا شی کرامت خوز نمانو کنا دا عقل نمانی دا سنگ کرامت دے نو شیخ سیب پا پدی رد کری نو دا ملاور پسرا پاسی دلے تخوی دا نمانی راشا چیلن سر وی زتاتوی ما دا سیو بابال دی بوزم خز پرید وی سڑیلم بچے ورکولی شیخ دا باقی دا دیا لکانو سر بی پنیٹ کی خوا او عزت آسر پدی باس کو مہ آگت ہوئی خوا حیران ویم افسوس سلیل پکار دے خوا او خاص کر زمون پختانہ دیر جہل کے مبتلا دی خوا دغسی ملاتم خلق ناس دی دغسی ملاتم خلق مفتی آزم وی پیرانی پیر ورد وی دا پا خلاف جگری کئی آگت امام وی آگت ابو حسان نا سلچند اوچت واللہ لزیم دا غمولا با پا معاشرہ کی گرن کی گینی تاسو ورشے دے مناظرہ ہوئی کہو زنور سنویم عوامو تویم بیانو نوہورے دا علماء حق پرستو دائی محاضرات وہورے تا مناظرہ وے واللہ لزیم کی دیشی جسی ناظرم نورزی سن پین ساتھ مولیانو تلاوتو نو گو رے جمع تا جی مخ کشی تب نوے چی دے تلاوت کے انو کی دیشی تم اغم ملیانو کی دیشی تلاوت دن سہی نئی نور دین خلا پریر چی پا دین پویا یو کنی پویا الحمدللہ اسلامی یونیورسٹین اب فارغ شدہ علم دے حافظ قرآن دے حافظ حدیث دے ینگ جنریشن دے دے حالاتو نٹول خبر دی مشرانم خبر دی بیانو ناوری خوا آسی ناسخ و منسوخ پوری خبر رالک نن سبا خلقو سر علم نی لویو لویو علماء تب اللہ سنا چاہی خوا لویو لویو شخصیات و خلاف پا بکواسات گئی زان مشورونو دا پارا چیزا مشہور شم چو پلان کے دمر قابل شخصیت دیکھا زماد اخبال علم مطابق دغس خلق زو اللہ کا کاریان سرم برابر کم خم حمایت سرم نبرابر نا ما تا پتا دا خم
ابو حسان دی او شیخ امین اللہ دی پریدا زخپل عوام سرم نہ برابروں نو مارے نن کا علی جوندے قسم پا اللہ تعالی دیر جماعتوں نو منبروں نہ بشار شوے وے علم ناسخ و منسوخ کم دے لے بہرحال نو یو اصل دا علی رضی اللہ تعالی عنہ مزدکو چی یو اصل داغت دغو مائے دبا دخل کو بیزتے پدی مسئلہ کولی چی چا تبا ناسخ و منسوخ علم نو یاد خوا دیم نحج دیم اصل دا امیر المومنین دا علی ابن ابی طالب بداو ان نظر فی لغت العرب دا عربو پا لغت بانی با دا گہرا عبورو دا دا با پاغی نظرو زکا دا اللہ کتاب دا نبی صلی اللہ علیہ وسلم احادیث دا دا عربی زبان کی راغلی دا نا پختو کی نا پوردو کی نا پا پارسے کی دیخ دا با دا عربیت پا زبان ستا گہرا نظری اغین بعد با تا دا اللہ پا کتاب پویشی یو مولاتا وی چاہے چالک دا وابیان وی چتاسو دا خیراتونا میراتونا دا درم سلوخت میں قرآن و حدیث کے اوخائے دا ہونشتا وی وابیان دن ندی خبر کنا اللہ ندی ویلی چی فستا بے کل خیرات خیراتونا ہوکے خوا نو آگا دا قرآن عربی خیرات پختو خیرات تیرا وارا حالکہ خیرات دل دا مان دل تو خیرات دا مانا ندکا نخا نتبہ دا قرآن پاک آیات عربی لغت کی تشریقے علب پوئے گے نو علی رضی اللہ تعالیٰ عنہ دا دا پلغت دا عربو گہرا عبورو دے وجنا دا پا قرآن چی زان پوئے اولو کنا نو عربیت محاورے او داغی لغات بے مطالع کریو زان سے یوں مثال بے پوئے دا پا قرآن کریم کی اللہ فرمائی یو سرے دا جنابت پا حالت کے رے یا یو سرے بیمار رے یا یو سرے پا سفر باندے روان رے اوبنشتا ہو دے پا جنوب کے رے حالت جنابت کے رے مسافر رے یا بیمار رے بیا فرمائی او لامستم النساء یا تاسو لمست زنانو سرکڑی وی اوبنئی نو بیا تیمم وحے نو ٹک دے بیمار بم تیمم وحی مسافر بم تیمم وحی او لامستم النساء لمس کو ظاہری مانا ہو دے دادا چخپل خزی سر دے لاس او لگی دو نو امم پا دا غسل اوڑی سا ظاہر کی ہو مانا دا لمس و شیب شیدہ مانا دا لمس وے لکھی گی یو سی سر دے لاس لگی دا نو والے یو سرے چک پلی خزی سر لاس ٹچ کی غسل واجی بھی گی علی رضی اللہ تعالیٰ عنہ آغا تپ لغت دا عربو کی مہارت حاصلو ناغبوے اللمسو ہونا الجماع لمس دلتا لاس لگولو تنوئی لمس دلتا مانا صدا خپلی بی بی سرا یو زیوالے کوروالے کول خوا خو اللہ تلا دلتا کنایات ذکر کرل خوا اللہ لمس ذکر کو کنایات ذکر کرل دیتا ہوئی الفاظ الکنایا خوا زان با بیا خلق پویئی کنا خوا الفاظ دا کنایات اللہ ذکر کرل باقی پویئے استاد چی زان با پویئے خوا نو یوازی لاس لگولو سرا لاس ٹچ کولو سرا دا انسان نا او دس ماتی یو نا پی غسل اوڑی خوا نو یو اصل داو درم اصل بس وقم پورا دے خوزہ دا درم اصل با بیان
درم اصل دا علی دا فهم النص بن سناخر اگر پہ وہ قرآن زان پو یولو کنا نو دیو آیت دا پوی دا پارا دے پبل آیت زان پو یولو پدی آیت با آلت پوئے گی چا آلت پبل آیت تا پویا شوے نی پدی آیت با آل پوئے گی چا آلت پبل حدیث پویا نشوے نی زان پوئے کے پخبار دانا جی او شے دے زغلے او لگیا ہی خوا شے بنا زغلے زان با پوئے دیتا وی فهم النص بنص آخر دا یو آیت دا فهم دا پارا پا بل آیت بزان پوئے او دا کیے گا مگو اے سوال بکوم بیا بیا سے نجی جواب نشے کولے اللہ قرآن کے وئی حافظو علی الصلوات والصلاة الوسطی وقومو للہ قانتین دا ٹولو منزن حفاظتو کے خاص کر والصلاة الوسطی حفاظتو کے والصلاة الوسطی وسطی درمیانت ہوئی اس منگ تا پتہ نہ لگی چیز دینا کم منگ مراد دے نو علی رضی اللہ تعالیٰ عنہ بوے ہی صلاة العصر صلاة الوسطی نہ مراد دمازگر منزے نو پدغ تعبیر سرہو ہر منگن زنے دے علی دا صلاة الوسطی نہ دمازگر منز ولی علی علت پبل حدیث باندھے دا زان پویا کرے چھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا احزاب پا مقبان دے خیرے اکڑلے چھے ملع اللہ بیوتہم و قبورہم نارا اللہ تلا دی دا دے کافرانو کورونا او دائی قبرونا دی دا اور نا ڈکی شغلونا ان صلاة العصر ان صلاة الوسطی منگے دمازگر دمون نغافل او ساتلو زکا جنگ کی مصروف او رسول اللہ سلم نا منز لگ رستوالے او کو نو خیرے اکڑی چا اللہ دا دی کورونا و قبرونا دا اور نڑکی دے حدیث نا معلوم ہے جی صلاة الوسطی ستا وی صلاة العصر تا اس آیت بانے پوشوی کا پوئی نشوی آیت تفسیر با اس دا سکے چی صلاة الوسطی صلاة العصر توئی علامہ ابن حجر رحمہ اللہ اور دارنگی امام ترمذی رحمہ اللہ دا کتاب چکم شارح دے تحفۃ الاحوازی کی صدا پاسا سلویخ اقوال ذکر دی صحیح خبر امدانا نو دیتا ویلے کی گی فهم النص بنص آخر پا قرآن پاک یو آیت باندے چھ زان پوئے نو دبل آیت باندے با زان پوئے وال پتا لازمی خوا دیتا وے لیکی گی نس مقابلہ پا نس کی نو علی رضی اللہ تعالیٰ عنہ دغ منحجو دغ طریقے کارو پا قرآن باندے اللہ اگل زکا مہارت ور کرے چاگا پوئے پا دی اصولو باندے ننکم مسلمانان پا قرآن پاک زان پویائی اسے لیڑا لیڑا نکی گی چی صرف بس دزو دزو لائکے ہم المفلحون و کامیاب دیو ان اللذین آمنوا واللذین کفروا لکا آگا تراو ختمی دی جوڑ کری خوا اس پویائی گے نجدہ سوئی خوا پویائی گے پویائی نشوئی دیتا نتر جمع وی اون تفسیر وی خوا ناو بس یو مانا دا کئی ہے کہ غلط دیو کہ سئی خوا نور اصولم شتا ما زان سر جمع گڑی دی بارحالا و بل جمع کی بیان کو رب العالمین دی منگ لپا کتاب و سنت بانے پوارا کی رب العالمین دی منگ دا غلط و نظریات و اقائدنا دی رب العالمین مغساتی اقول قولی حازا و استغفر اللہ علی و لکم